ما 2 سال ساری شتگ اتاں یک پکنکے ءَ۔ درہاں ہما سنگت، آ سنگتانی توکا بس دو سنگت مرچی مارا گون نے۔ یکے زہیروک جت ہمے ٹائم پاس کو، دومی ءَ دروگ بست۔ سلام گلیں چاروکاں، امید ایں شما دراہ وش برابر ایں۔ اللہ شمارا وش بکار، شکتا وشیانی منگیرانی توکا بات ایں۔ ما 2 سال ساری شتگ اتاں یک پکنکے ءَ۔ درہاں ہما سنگت، آ سنگتانی توکا بس دو سنگت مرچی مارا گون نے۔ یکے زہیروک جت ہمے ٹائم پاس کو، دومی ءَ دروگ بست۔ خیر بلے آ بچک منی پشتا نشتہ، آ گلشیر ایں، کلاس پیلو بوتہ منی اسکول ءَ۔ باقی کہ سنگت پیداکاں، آ دراہ اسکول ءِ سنگتاں۔ ما اتکگوں چھٹی ءَ علاقہ، ما چارے علاقہ مردم لتیں روچے واسطہ کہ پکنک مکن، کوہ مرو۔ علاقہ ءَ آگار بزاں ہچ فائدہ نہ بو۔ مرچی ہمے سنگتانی ما کسانیں ما پلانی بنائینت، ما روگاں مئے گشکور ءِ کوہاں، یک شوکیں جاگہ یا فی الحال جاگہ سیٹ نہ ایں۔ ٹیم بھی کمو بے وھد ایں، مارا دام گوں، مارا ماہی گرگی ایں۔ وھدے کہ ما ہرچ وقت ماہی گرگ ءِ کہ پلان کناں، درساں ساری ہما ماہی والا کہ ہستے، آ ہم دیم دیاں ساری کہ شما بروے ماہی بگرے۔ اور ما ہرچ وقت محلہ درکاں، ٹیم 11 بجے۔ بچکانی مئے ادا وداراں، وتی کوشکے میتگا چی ڈن در اتکگاں۔ دیم پہ کوہ نیمگا جنزگا ہم۔ بچک تنگی انگا گاراں۔ ہاں، گلشیر وڑش نی؟ تنگی نی۔ باز نی، ہم شش کساں۔ سے سیکلاں۔ یکی رو توپنگی گوش من شکار کیں، یکی ماہی گی۔ بارے چی بی دیما۔ یکی بال منگشی ہمے مئے ہمراہی بی۔ ہاں۔ کئی؟ ارے، ما سر نہیں، ساری سائیکل پنچر ایں۔ معاملہ خراب بوتا۔ ایشی وجہ سائیکل میدہ شر ایں کہ نزدیک پنچر بو، ما نزدیک اوشتاتگا تا سنگتانی ودارا۔ گلشیر ایشی پنچر گرگا ایں۔ شے اولی دام کہ استیں ادا چیری کنگا۔ موسم انو فی الحال آوٹ سرد نہیں، بلے آپیت کو سک سرد ایں۔ تقریباً 14 سیلسیس چلگا ایں۔ آدم کنگ اینڈ عبدالمالک۔ دگہ مارا چار پنچ دام گوں، آہاں کمو آ سائیڈ ءَ جناں۔ اے ڈائریکٹ مئے علاقہ انچو ما در اتکگاں۔ اے اولی ہمے گشکور ءِ کور ءِ سریں کہ ادا چہ ما گپتا۔ دیم پہ ماہی گران۔ تاکہ اے شوکیں جاگہ یا برواں، ماہی چو شوک ببن، جوڑ ببن، گڑا ہمودا وتی پکنک ءَ پدا بندات کناں۔ اے دومی آپا ما دومی دام جا، یک دامے ادا ایں، یک دامے آودا آپا ایں اور یک دامے ایشیں عبدالمالک جان گونی جنگا انتے۔ ما کمو جلتر ماہیگے ادا اتکاں، اے ہمے دراج آپ ایں، سوراپ ایں۔ ادا ساری چہ رش ایں، بلے تقریباً وڑی نہیں ماہی۔ سنگت پارٹی گوشگاں کہ دیما رو، ہاں بچکاں؟ دیما میں پلین روگے۔ اے ہمے یکیں آپ ایں، آ سائیڈ منا کہ ساری رش کم دیمتر اتکاں۔ ایشرا موشاں دراج آپ۔ نو عبدالمالک گتگاں دام، چیچو دو دام یکجا کتگاں؟ دو مزنیں دام یکجا کتگاں تاکہ پورا بہ بیں آپ ءِ توکا۔ اے سنگت اینو جنگا انتے، دو دام آ دیما گوں سنگتانا۔ باریں چون بی۔ مئے پکنک یک اصولے کہ ہرچ وقت مارا اگاں ماہی گرگی بیت ایں، گڑا ما ہچبر یک آپے نہ جنن و دیما نرواں پکنک ءِ ترتیب نہ کناں۔ ساری ہرچی کہ راہ ءِ دپ ءِ آپ ءَ، ایشاں ما جنان کناں تاکہ ماہی مئے جوڑ بہ بنت، تاکہ پکنک ءِ جاگہ ما سر بہ باں۔ تنگی انگت تقریباً مشین پنچ شش دگہ آپ ءَ جننت سنگت۔ فی الحال ہمیش ایں باریں، بلے وہد بے وہد ایں، مسئلہ ہمیش ایں۔ اے سنگت ورگا ادا ترتیب کنگا ہم۔ مئے جاگہ کم بستریں، کوری بنا من نشتگاں، آ سنگت پارٹی کے ہستاں، آ کم پشتاں، داما چود در کناں، ادا پشتانگا کافی ہست کسانے، ہما آپا جننتے تناو دے ادا بیا، ہاں، ورگ بایدیں ترتیب بہ بی۔ سنگتاں گپ ایش انت کہ مارا پنچ دام گون ہم ارادہ کتگ، من شوقیں وڑیا ماہی گرم۔ خیر، ما سک دور نہ شتاں۔ ایشی وجہ ایش انت کہ ٹیم سک باز لیٹ بو، انو 3 بجیں۔ ورگ آلموسٹ تیار ہیں، بس یکیں پرانی انتظار ہیں کہ تیار بہ بیت۔ مارے سنگت گون اتاں، ماہی گرگ ماشاءاللہ ٹیٹ ہم، پنچ دامش گونا۔ اور ہر یکی ای سردیا وا وتی ذمہ داری زانگا کہ منا آپیت کو روگی ماہی گرگی۔ درساں وشیں وڑی وتی ذمہ داری پورا کو۔ بلے ایشن کہ ای جپتان آپاں کہ مگے آوڑ مانش نیستا، بلکہ آ حساب دام مارا گون نیستا۔ بلے خیر، ٹیسٹ بو، پشتا شی ماہی پرم، بس ماہی آلموسٹ بو تیاراں۔ یکی پرانی تیار بہ بی، پدا نمی ورگیں۔ ای جاگہ کہ ہستیں تمبیلگیں۔ ادا تقریباً میتگ کوشک 20 منٹ راہیں۔ انچو میتگ چہ در کائے سوراپ، سوراپ بعد ای جاگہ کہ ہستیں تمبیلگیں۔ اشیا بعد دگہ یک جاگہ کہتے ہیں، آرم گوشاں مرگاپک۔ تمبیلگ سکیں نزدیکیں جاگہ، ادا عام طور مردم داروکی، پیشوکی چیزیا کہتے ہیں۔ پیدل مطلب کا انچو نزدیکیں۔ بس ہمے جپتنا ماہی گران اتکن چدو دیم نشت اما۔ عاقل صاحب نشتہ ہمے ماہی کہ گپتگاں، ہمیشہ شک کناں، ہمیشہ است شکے شر کنگا۔ مرچی مردم ٹیسٹ گیتے۔ چی گوشی آدم تو؟ جی ہو، مرچی زبردستی ماہی بوا بچا، گنوک کتا۔ ایشی بو، ایشی کلومیٹر دور کے۔ اود واجکار نشتگ، آنا بوئی من زانی پیدا کے ماہی۔ تو بلے وارتا ظالم۔ تو بلے وارتا۔ بو لگن دوشی انو آستا دور کو بری۔ صبر کن، صبر کن۔ پرویز تو لوگا چہ چر رہی بڈا کتا ورتا مرگ جا۔ ما گو کرگوش کینگو دفعہ دیتا ما جا اگر پٹے بلے نیات چدا۔ اڑے، تے کرگوش کی بیتین دو شاشا۔ تے کرگوش کی میں ٹیسٹ گتے گا تو۔ بلے شن کہ ہرچی پر نصیب، او شکار ہی جوا بری بھی، بری نبی۔ توپنگ مار گون، ما یقین ہے ما گوشیں توپنگ مار گون نبی، ما بوتے نا، کرگوش کے تا دیما اوشتاتگا۔ صحیح ہے، او، حقیقت۔ سنگتاں گپ پیش میں زانی کہ رش کنا، باقی ما موبائل اودے سیٹل کی، ورگے ٹیم بیا با۔ نو انتظار نبی۔ گلشیر بیا۔ سنگت ایشاں وتی لوکیشن سیٹ کتا۔ دگہ یک نانی بیار کو لوکیشن کنے۔ آو، آو، نانے کارا لوکیشن بیتے۔ بلے ناولے میں پیدا کو صحیح ہے، اینگل سیٹ کی۔